منچو، ما سورے واسطہ جنکے شوہاز کتا۔ جنکے پوٹو بچار۔ ابا، انو منی وانگے ٹیم ءَ، ما وانگاں، تئی ذہن ءَ اے چیز چون اتکا؟ وانگ وتی جاگہ، رندا ترا جنک نہ رسی۔ انگا ملا پوٹو ءَ بچار۔ تو کہ ابا جنک پسند کتا، گڑا شررنگی بی۔ اناں منچو، جنک ءِ پوٹو ءَ لازم بچار۔ رندا کوکار و جاکا پائدہ نیں۔ اے گپا مجن کہ پدا پتا چونیں جنکے پسند کتا۔ گپاں زور، انگا جنک ءِ پوٹو ءَ بچار۔ ابا تو کہ اچو گوشگا گڑا بداں بارے چرنی۔ ماشاءاللہ ابا، اشی و سک شوکیں، جلدی ہبر پکا کن، ہچ ٹیم مجن۔ گڑا آیا پکا ما حال بدیں؟ ہاو ابا پکا ہی کن۔ بشار۔ ہلو۔ ہاں، وا چی حال ایں؟ برابر ایں، ٹینٹ ایں، طبیعت وش ایں؟ ہاں، ما ہمے واسطہ فون کو کہ تئی جنک مارا پسند ایں۔ و ما وتی چکا پیش داشتا، منی چکا ہم پسند کتا۔ شما سورے تیاریا بکنے، دو روچا رند انشاءاللہ ما پیداکیں نکاح واسطہ۔ حالات دے وانگا دو روچا بعد منی سورے، پروی اجام پیشیالی جیں و ترا شوکیں روچا مارا سیاہ سیاہ کتا، وانگ بس نو۔ منا اچھی پیشیالی بجی، انچو شوق بی، انچو شوق بی، بچمکی شریں نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سک سک شوق کتو منا وا۔ واقعی۔ ازو ہزارگا عیش کن، شرے تئی انعامی، بلے سوراں بیا ہمیچو بٹ وارت کنے بوار، دو روچا بعد منی سوریں شرے نا۔ مرچی منی سور بوگا ما گنوک مبیں، پاگل مبیں، سک گلا مرچی ما۔ منچو بلے کن، مارا نکاح واسطہ دیر بی۔ بلے تو ابا نو چٹا چٹ گنوکے، تو اے ہار گورا کتا ترا سالونکے وڑا سنبھائینتا۔ سور کہ منیگیں، سالونک کہ منا، ما ترا سالونکے وڑا مسنبھائینی گو چطور بکی؟ سور تئیگیں چطور؟ ہما روچی اتکے جنکے پوٹو تو من شوق شوقا پیش داشت، منی دل ارمان چست بوتا، من جنک پسند کو، نو تو گوشے منی سور بوگائیں۔ بے عقل، ما ترا جنکے پوٹو ہمے واسطہ پیش داشت، من گو تو وتی آؤکیں ماتا وت پسند بکنے، رندا منی سرا کوکار مکنے کہ ابا من حال نہ داتا سوری کتا۔ اللہ ابا تو منی حق جا، ترا منی حق بگراتا۔ من چہ تی حق بگراتا؟ اڑے دوشی ما اچھے اچھے واب دیتا، یہ بارا تو انو ڈائریکٹ اتکے تو شی منی سوری، اے چی تئی سوری عمرے؟ زانا ما اے جنکے واسطہ واب نہ ایتا، منا سال بی ما اے جنکے دمبا کپتگاں۔ ما یکو داشتا، مشتا تو منا منع کنے۔ ما ترا ہمے واسطہ پیش تو کہ منا منع نہ کتا۔ ما و سالوں کہ ما سال بی شے دمبا کپتگاں۔ سمی ما اچھے اچھے خواب دیتا جنکے پشتا۔ ما اے جنکا یلا نہ دی۔ بارے کمرے روی۔ بری کار کتا دا گائیں۔